اتي جو اتي بيهي ڪري پهرين الله جي نماز جو سجدو ڏيندي. چيسين اها ڪهڙي وڏي ڳالهه آهي، سجدي ۾ ڪهڙي دير ٿيندي، نماز ۾ ڪهڙي تڪليف ٿيندي، مون سان هيڏو مون کي ڳالهه قبول آ. پاڻ فرمايو هلي آ، مريد ڪيو، رڳي مريد ڪو اڄ جو مريد ڪرڻو آ، سمجهو ٿا ته ڇا ڪرڻو آ، ليڪن جيڪي الله وارا هوندا هن نه، افلاڪ سي لائي جاتي هي، اري سينون مين ڇپائي جاتي هي، عشق و محبت ڪي مئي هاٿون سي نهين، نظرون سي پلائي جاتي هي. ائين ناهي ته مريد ٿيو، ٻئي ڏينهن مرشد سائين در تان اچي پهتو، ابا! تون مريد ٿي آهين، تون آهين نه ان ڏينهن مريد ٿيڻ، ها سائين، اسان چيو ڀلا چڪرڙو ڏئي اچون، او خدا جا ٻانها، مرشد اڃ اهڙو ڪر جو مرشد کي سال گذري وڃن ئي دعوتون ڏئي ڏئي ٿڪجي پئي، خواب ۾ ديدار روز ٿئي اڱڻ تي الائي ڪڏهن يار اچي. وقت ٿورو آ. سيدنا عبدالقادر جيلاني فرمايو ٻچڙا توکي اجازت آ، اجازت وٺي نڪتو، نگاهه فرمايو، هاڻي چور چيو ٻئي ڪنهن جي چوري ڇو ڪيان، گهڻئي ماڻهن جون ٻڪريون ڪاهيم، رڍون ڪاهيم، ڳئون ڪاهيم، اڄ بغداد جي گورنر جي منهنجا دوست خزاني واري ڪمري جو کاٽ هڻان، هڪڙي چوري ڪري زندگي ٺٺ جي گذاريان، ٻڌس ته پيرن جي پير واعدو ڪيو آ، مان ڇڏائي وٺندومئين، فڪر ڇا جو آ؟ منهنجا دوست عزيز پنهنجي جاچوسي مڪمل ڪري پنهنجا رنبا سنبا تيار ڪري رات جو هاء ماء ٽري وڃي کاٽ هڻڻ شروع ڪيائين. گورنر جي ڪمري کي کاٽڙو هڻي ڪري دولت واري ڪمري کي سڄو جيترو کڻي سگهيو مال سون چاندي کڻي ڪري پٺارڪڙي ٻڌي ڪري هاڻي جيڏي مهل اتهون نڪتو آ اڃا ان اڱڻ تي هلي رهيو آ ٻاهرين گيٽ ٻاهر آ اڃا اڱڻ جي وچ تي پهتو ته آواز آيو الله اڪبر الله اڪبر آواز جو آيو ڏٺئي مان اڱڻ جي وچ تي ويٺو هان. آواز اچي ويو آ، واعدو ورتو آ سهڻي عبدالقادر جيلانيء، چرڻو به ناهي، هلڻو به ناهي. آواز مڪمل ٿيو، سمجهه ۾ نه آيو، ڇو ته مسجد ڏي اونهي تو مون وانگر گهٽ ويندو هيو. هاڻي عقل چيس ته ڳالهه ٻڌ، هيڏو مال کنيو اٿئي، هروڀرو بڇڙو ٿيندين، کسڪ وڃي سڄي زندگي کاء، هينئن ڪي هروڀرو ڪو مال ڪو ٿي ٻڌي ويهي. اندرون عشق جواب ڏنس. ڇو ته آڱر عبدالقادر جيلانيء جي لڳل هيس. نگاهه ڪامل مرشد جي ٿيل هيس. اندرئون آواز آيس، بي وفا، او بي وفا، وعدو ڪري آيو آن، تون چور ٿي ڪري جي وعدو نڀائي ڏيکاريندي. محبوب سبحاني ته پيرن جو به پير آ. هو توکي ڪيئن وعدو نڀائي ڏيکاريندو ڏسجان. ان چونڪ ۾ اتي اندر جو اندر صحن ۾ ويهي ڪري ائين سمجهو هي ڪمرو گورنر جو هوء گيٽ لڳي پئي آ. هاڻي همراهه وچ تي سامان جي ڍيري رکي ڪري وضو ڪري اتي جو اتي نماز ٿو شروع ڪري. اندر گورنر ستو پيو آ. ننڊ ۾ ڪير چويس ٿو اٿي. يار آيو ٿئي وڃي فيض وٺ. گورنر اٿي ڏسي ٿو هي ته رات جو ڏيڍ ٿيو آ ٻه ٿيا هينئر مون ڏي ڪير آيو آ ڇا جو خواب آ وري سمهي رهيو وري لت لڳي اٿي نهاري ڪير ڪونهي وري ستو جڏهن ٽيون دفعو نه رڳي لت لڳي پر ڪنڙي کي مهٽائي او بدنصيب اٿي ڇو نٿو. اٿي ڇو نه ٿو؟ جيئن جو اٿيو ته آواز آيو، ٻاهر ته نڪر. هي همراهه جو ٻاهر نڪري ڏسي ته همراهه منهنجي اڱڻ ۾ نماز ۾ لڳو پيو آ. چور جو ڏٺو ڀاڳيو ٿو پيو اچي. هاڻي آ ٽنگون ڏڪڻ لڳيون. نماز ته وسري وئي، الحمد ته وسري ويو، هو ڏيڍي اک سان ڏسي ٿو پيو، جيئن پٺاڻ نماز پڙهندا آهن نه، پٺاڻ نماز جا پڪا هوندا آهن، پر نماز پڙهندا پيا چارئي پاسا ڏسندا به پيا ته ائين همراهه نهاري ٿو پيو ته همراهه اچي ٿو پيو، آڌي رات جو ٽهيم آ، هاڻي هن همراهه يڪو کڻي ڊيگهه شروع ڪئي، چپ پيو چوري، ڏسي اوڏانهون پيو، هوڏانهن گورنر هي يڪو ڊپ ۾ بيهي. گورنر چوي سبحان الله ڪيڏو نه يار جو عاشق آ قيام ۾ ته قيام ۾ رڪوع ۾ ته رڪوع ۾ هي سجدي ۾ ته سر پيو وڃيس نيٺ جيڏي مهل هاڻ سائين. 5 منٽ 10 منٽ نيٺ نماز پوري ڪري نه جيڏي مهل اتحيات ۾ ويهي اتحيات جو ٽائيم پورو پيو ٿئي اتي ٿو چوي عبدالقادر جيلاني واعدو مون چور ٿي ڪري نڀايو آ هي گورنر منهنجون ڌڏيون ڪڍي ڇڏيندو وارو ڪر سهڻا پيرن جا پير واعدو نڀاء جيڏي مھل اندر مان دانهن ٿو ڪري سهارو ختم ٿي ويو اکين ۾ لڙڪ لڙي آيا السلام عليڪم ورحمت الله بنا پڙهڻ جي گورنر بيٺو آ السلام عليڪم ورحمت الله جو ڪئين ڏسي ته سهڻو دلبر دستگير بيٺو آ. همراهه جي جو نظر پئي تنهن جي همراهه هوشيار ٿي ويو، اٿي پيو، پاڻ مرڪي فرمايو، ٻچڙا بيهه. توڏانهن گورنر عرض ڪيو، سهڻا محبوب سبحاني! توهان کي الله پيرن جو پير بنايو آ، پر مون کي وري هن پنهنجي مرشد کان فيض وٺڻ جو حڪم ٿيو آ، هاڻي جيڪو توهان جو امر هجي. پاڻ فرمايو، توکي ڪهڙي خبر ته توکي ٿڏو هڻڻ وارو عبدالقادر جيلاني آ، ٻيو ڪو ٻيو ته ناهي. اي منهنجا دوست! سهڻي محبوب سبحاني شهباز لا مڪاني الله جي درٻار ۾ هٿڙا کڻن ٿا مولا چور دنيا جو هيو مولا وٺي ڪري تو رب جي درٻار ۾ پهچايو ٿم هاڻي تو رب جي آڏو ته دير ڪانهي ڇو ته الله جو وعدو آ الله جو وعدو آ مديني واري مير جو فرمان آ مديني جي مير فرمايو، جيڪو ماڻهو پنهنجي پاڻ کي الله جي عشق ۾ فنا ڪندو آ، خدا جي محبت ۾ فنا ڪندو آ، حضور نبي ڪريم عليه الصلوة والسلام جو ديوانو ٿي ويندو آ، وَإِن سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ اهو بس سوال ڪري بس ڪونه ڪندو آ، منهنجو الله اڳ ئي ان جي دعا قبول ڪري ڇڏيندو آ. سهڻي عبدالقادر جيلاني هٿڙا کنيا، الله جي ذات هٿڙا قبول ڪيا. آيو هو چور، زندگي ڪيائين چوري، پر مرشد سان واعدو نڀايائين. بنيادي شيء اها آهي، مريد ته سڀئي ويٺا آهون، مريد آهون، پر سوچيون ته مرشد سان جيڪو هٿ ڏئي واعدو ڪيون ٿا، اهو نڀايون ٿا يا نه؟ اي منهنجا دوست! ها، پهرين تون غلام ٿي ڪري واعدو نڀاء، پوء پنهنجي مرشد کي ڏس ته منهنجو پير واعدو نڀائي ٿو يا نٿو نڀائي. سهڻي محبوب سبحانيء نگاهه ڪئي آ، الله جي دربار ۾ دعا قبول ٿي. چور هو، الله ان کي پنهنجو محبوب ٻانهو بنائي ڇڏيو. گورنر بغداد جو وري فيض ان کان پيو وٺي جنهن تي نگاهه دلبر دستگير فرمائي آ. هاڻي منهنجا دوست جواب ڏي ته جيڪڏهن مريد آهين سچو سيدنا عبدالقادر جيلاني گهوٽ جو ان جي توسل سان جنهن به الله جي ڪامل ولي جو توهان جي آڏو سڄڻ سائين جو فقير ويٺو هان پر ان سڄڻ سائين جو سلسلو به هلي هلي امام رباني امام رباني سائين سان امام رباني ڇو ته سهڻو عبدالقادر جيلاني وٽ چارئي سلسلا موجود هن نقشبندي چشتي سهروردي قادري ڇو ته پيرن جو پير جو آ.